السلام علیکم، ما دکتر عصمت هستم. امروز می‌خواستم درباره کرونا ویروس که نو آمده، می‌خواستم چند گپ بزنم، از خاطر شی که مردم از مو بسیار زیاد ورخطا شده. چند گپا هسته که باید مو مد نظر بگیریم که ای ویروس ایتر ویروس نیه که مردم مو فکر مونه که هر کس را گرفت ای مومره. بالکل یک خاصیت داره که بسیار زود، گفته مو شمو، پیلاو موشه، از یک نفر به دیگه نفر منتقل موشه، لیکن ایتر نیه که هر کس را که گرفت او بکشه. دیگه اینا یک رقم است که هر کس بلده خو ویدیو جور کده اپلود مونه که خبر داره درباره شی نداره، مختلف اطلاعات میدیه که بعضای شی صحیح، بعضای شی نیه. لیکن مو مردم باید همو قدر چیز باخبر باشیم که هر رقم آدم را گپ شی گوش نکنیم که انفارمیشن شی غلطه. اونال مردم از مو بسیار زیاد ورخطا شده، مو خودمون مینگریم که زیاد ورخطایی مونه. دیگه بهترین رای که باید درباره از ای ویروس که معلومات بگیرین، WHO استه که ورلد هیلت ارگنایزیشن که تمام دنیا که استه ایرا چی مونه، فالو مونه. و دیگه که استه د هر کس که می‌خوایه د اردو می‌خوایه گوش کنه یا معلومات حاصل کنه، اونا که استه سما اردو استه که اونا هم که استه از WHO را هی که استه د اردو ترجمه کده شیر مونه. دیگه که استه منی ازی پریکاشن که مطلب مو موگیم که چطور مو که استه ازی بچاو کنیم خود خوره یا خود خوره ازی دوری اختیار کنیم. اینال یک رقم استه که ویروس که استه ایتر نیه که دروی هوا بگرده که هر جای که تو از روڈ تیر شدیم شمو ره بگیره، اوتر نیه. کسایی که شمو خبر دارین که امو علامات داره، کسایی که مثل مو شمو که موگی زکام یا د انگلیش موگه فلو، اونو چیزا که استه، اونو مردما که استه کم ذره اجتناب کن، دوری اختیار کن. دیگه کوشش کن کسایی که فکر مونین که ندارین ویروس یا قد کدام کس تا بال نشدین که نه شمو ره نگرفته، کوشش کن د هسپتالا نرین. هسپتالا که معلوم نیه که از کجا مایه، کدام کس مریض ویروس داره نداره، چون اینا ای که استه د او شلوغیا که استه زود از یک نفر د یک نفر منتقل موشه. دیگه که استه دست خو می‌تونین بشین، لازم نیه شمو که استه برین سانیتایزر بخرین، قیمت خو سانیتایزر بخرین، می‌تونین بسیار د آسانی صابون، هر رقم صابون که بخواین، دیگه امی آوی نلکه که استه قد امزو بشین، صاف کنین. دیگه که استه چیزای دیگ میگ که مونین امو ره خوب صحیح پخته کن. فقط اینمی چیزا را خیال بیلین. دیگه اگر علامات داشتین، عموما د منی ازی چی مایه که خشک سلفه مایه. دیگه اینال خشک سلفه هم چند رقمه. سلفه که استه کسایی خشک سلفه مونه می‌تونه خالی از خاطر پولوشن باشه. سلفه می‌تونه از خاطر کسایی که بلغم داره، بلغم شی که استه از خاطر اگو، مثلا اگو وجوهای مثل که مو فلو موگی یا زکام موگی یا که استه وایرل، ساده وایرل انفیکشن که گلون آدم خراب موشه، از خاطر ازو موشه. اونا که استه قدر چیز نیه، لیکن منی ازی که استه مردم اینا دی غیتا که استه کم ذره ورخطا، کم ذره یک دنه سلفه کده که مردم ازو دوری اختیار کنه. دیگه که استه خودون شی ورخطا موشه، د هسپتال دیده کده مورنه. منی کرونا ویروس عموما که استه زیاد زیاد که استه یک خشک سلفه یه. دیگه که استه منی ازی که استه تمپریچر که مو مثلا موگی تاو داره، تاو داره، تقریبا 80 تا 90 فیصد مردم یا 70 تا 80 فیصد مردم که استه تاو داره، تاو شی بسیار تیزه. از 20 تا 30 فیصد مردم که استه منی ازو تاو که استه یخ می‌گیره. ضرور نیه بیخی بگیره، لیکن 20 تا 30 فیصد ره می‌گیره. پس منی ازو که استه 15 یا 20 فیصد که استه مردم که استه بینی شی موره، ریزش داره و اینی چیزا که استه. بس قنجغه ازو بسیار زیاد که منی دیگه چیزا پیدا نموشه، منی کرونا ویروس که استه فیتیگ دارین، مثل که مو تکاوت مندگی موگی، مسل درد مونه، دیگه بنده درد مونه. اینی چیز را اگر شمو سلفه خشک کدین، بینی شی رفت، ریزش داشتین، دیگه که استه تمپریچر داشتین، او که تاو بسیار زیاد داشتین، یخ گرفت شمو ره، قنجغه ازو که جان شم درد کد، پورا جان شم درد کد، خصوصا بندای شم درد کد، شمو ازو پاس که استه می‌تونین د بری هسپتال، اگو هسپتال رجوع کنین، بورین که استه شمو ره چک کنه. بغیر ازو اگر فقط اموتر خودون بری احتیاطاً اگر فکر مونین که شمو درین، قد کدام کس کانتکت کدین، خالی خودون خو ره یک طرف بیلین، قنجغه مردم تا بال نشین که تا اگر خدا نخواسته شمو درین کس دیگر بیگره، یا اگر شمو توخ مونین که اگو کس دیگه امی علامات داره، قنجغه ازو چیز نکن. دیگه که استه منی امزی گیدرینگا، مثل که مو هر رقم مجلس می‌گیری، امینا ره کم کنیم بهتره، چون یک خبر نداریم، مثلا مو مسافر زیاد داریم، از هر طرف مایه. دیگه کی وایرس داره کی نداره دیاگنوز شده. خودن شی خبر دارین که پاکستان او قدر فسیلیټیز یا سهولت نداره که مثلا د زود کسته دیاگنوز کنه یا تست کنه که معلوم شنه، نه. دیگه امی کم ذره کم کنی بهتره، چون که استه ای وایرس یک رقم است که بسیار زود منتقل موشه از یک نفر د 10 نفر، خدا نخواسته که یک 10، 15 نفر د منه مردم بایه، دیگه گرفتن ازو بسیار مشکل موشه، چون مو سهولت خودن بهتر مفهمین که د منه پاکستان یا بلوچستان که است مو سهولت نداریم که کنترل بتنیم.